السلام علیکم، چونے شما؟ جوڑ ڈڈ وشے؟ سوب شمی وش بات۔ من شیرین وتی یوٹیوب چینل ءَ شمارا وش اتک کناں۔ ہر کجا باتے، خوش باتے، آباد باتے، کدی غم مگنداتے۔ منا بھی وتی دعایانی توکا یاد بکنے۔ سوب ٹیمے روچ چست بیتا، بلے روچ ءَ برانز نے، نمبے، نمب سک بازیں نی۔ سردی روچاں، روچ چکینا نمب بئیگیں، بلے سردی انگا ہچ بھی نے، گرم روگ نام نہ گرگیں۔ گرم مردم کشتا۔ آثار سجیں سردی ئیگاں، بلے سردی انگا نیست۔ روچ شپ سک گرما، انی بچلا چیزے روچ انگا شپ کمیں سرد بیتگتاں۔ سرد چے بیتا، ما کنکی بیتا، بلے گرم نہ بیتگاں نا شپ۔ انی پدا روچ شپ درو گرم دوئین۔ گرم سک بازیں سال کراچی ءَ۔ ہرچ نوکی چاروکی منی چینل آئیگی، چینل ءَ سبسکرائب بکنے، شمے منتوار باں۔ ویڈیو لائک کنے، شیئر کنے، کمنٹ کنے۔ روچ چست بیتا، بلے ماشاءاللہ چو شوق لگگے، برانزی ہچ نے، نمبے۔ جنگلی کپودراں اے ٹیم ءَ کایاں ادا ساکے ڈب کرا باجر ورگا۔ نمب ٹیم ءَ گرم سک باز بی، روچ گرم بی۔ مرچی بھی نمب باز بئیگیں، روچ گرم بی۔ اے تش ماشاءاللہ چو وش پلیں، زردیں پلیں، وش لگگی سبز سرا زرد۔ کانگی بزگ تنیگا آپا ورگا۔ ما وتی چایاں اڈ کنگا سوبے۔ چایاں اڈ کنیں گڑا نگن پچیں۔ ما برز کار کتا، اتکا جالا صفائی پونچا دگی، مرچی مئے پولیو پہلا روچیں۔ ما اللہ پاد کتی کاراں کنگیں۔ رویں پدا پولیو ءَ گرم مارا جست بکن۔ ایشی پونچا بزگی۔ ایتے کاراں کن پدا برو پولیو ءَ بحریہ ءَ تچ۔ بحریہ پدا زانا چون گرم بی۔ کوئیں سجو۔ آنی ما قالین نہ پیتکی گشی، زی پیتکا مرچی نہ پیچان۔ ارے جلدی جلدی نیم پونچا دیگنی۔ چھولا بریانی اڈ کنگی۔ رویں ہمدا بحریہ ءَ سوچی ورگ برے، بحریہ ءَ ورگ سک مہنگا ایں۔ ہر چیز زیادہ گرانی، مردم پجت نہ کن۔ ورگ ہمدا چہ زیریں۔ چھولا لاڈ داتگ انت ایراں۔ مسالہ اڈ کنگی۔ آپ ہم دانانی پراں۔ ما اتکگے داں ماسی لوگا۔ اسحاق کروسی شپا وارینگنی۔ چک گنوکاں کو کروسا۔ زرین وا ترا۔ دیر اسحاق تی کروس ظاہر نہ بے کہ نزدیک رواں۔ ہمیشی ورگا نہ لگے چیا، شاویز؟ بلی واہ، شپیں۔ شپا ما یک شک آیا دا، ایشانی کرا۔ سعیدہ باجی چلیم پریم دا، دیوان کنی۔ مرچی شنی کروس ورگی۔ دیرے سک جانے کروس ویڈیو نہ کرے۔ مرچاں گوک والا ہی بنتا ہو، کپودراں باز کنگی۔ ہاں، انشاءاللہ۔ چلی مشی میں۔ پورا ایتی کروس گما۔